سڑک کیا رہ گئے الا بس جام صبر دے پیوں تجھے دم نال ہی توکیر ساڈی اسا خچل خوارج تھیندے جڑے پیر ہجر دے ماری گئی وہ زخم سجن اج سیندے پیوں تائیں بن اسلم کیا زندگی بس مویاں مثل جیندے تُو اج تھی سائیں تھی پاگل گیوں تڑا ہر شے توں کتی وٹھ ودیاں تُو خوش ہوتی اُتھ سینگیاں وچ بے حال اساں تھے اٹھ ودیاں تڑی گول دے وچ بن رول گیاں بس ودیاں جو جتھ ودیاں تُو نکھڑی اسلم جائیڈی دا کوئی علم نہیں جو کتھ ودیاں اج زندگی پئی مک لیندی ہے تے مقصد موت دا شرط ہے مری حالت جے حکیم حدن کوئی کاری چوٹ جگر دے ہے اے آخری سا ہر ہجکی دا ہر ویلے بوچن سر دے ہے اے تارک انتظار تڑی کن کو وچہن اکھ در دے ہے نگر خان بنجورا عاشق جے تو مجھا سائیں بیو کچھ نہ کھپے انہا سائیں کھڑے سو آج میں لکھ تھی میں درشن کراون وہ کڑا جی میں لکھ تھی میں درشن کراون سٹ جھیڑے ساڑے ویڑے پھر رات پاون سٹ جھیڑے ساڑے ویڑے پھر رات پاون آج میں لکھ تھی میں درشن کراون آج میں لکھ تھی میں درشن کراون سٹ جڑے ساڑے ویڑے پھر رات پاون سٹ جڑے ساڑے ویڑے پھر رات پاون آج میں لکھ تھی میں درشن کراون کدا جی میں لکھ تھی میں درشن کراون دے سونا سال تھی گئے